الدولة بعد 2003 كانوا أثرياء وتراجعت ثروتهم مثل حضرتك. قليل جدا. أو ربما كانوا فقراء. هذول هواية. بعضهم أصدقائك. طبعا آلاف الآلاف صاروا، قسم ناس يعني كانوا بالسلك الشرطة أو الجيش، نواب ضباط، صار عندهم الآن ملكية تزيد على المليار دولار. شخص كان يبيع شمبر عنده أصبح صاحب مئات الملايين من الدولارات، صاحب بنوك. كلها هذه من جلد الشعب العراقي، من أمواله، من حقوقه. هاي المبالغ اللي احكي لك عليها 551 مليار، هذه راحت هباء منثورا. ولا يمكن أن تعود. لا يمكن أن تعود إذا أكو إرادة بالحكومة وجزء من الإصلاحات. يجب أن تكون هناك هيئة عالية المستوى.